بسم اللہ الرحمن الرحیم۔ مرچی مئے گوادر ءَ یک فیسٹیولے بیتا آرٹ مختلف، آئی ءَ مئے نوجواناں بار زرتا و باز وشی بیت، چیا کہ مئے کرا نوجوانانی حوصلہ افزائی واسطہ مئے منسٹر کلچر ڈپارٹمنٹ ءِ نظامت ثقافت ءِ استیں آتکگا، وہاں نوجوانانی حوصلہ افزائی کت۔ مئے ہم لوٹ ہمیش انت کہ مئے ادا نوجوان وتی یعنی اپنے آپ تحت استیں کار کنگا ہیں، مختلف کیٹیگریاں استیں آرٹ بنائینگا ہیں۔ اور اے مئے اے نوجوانانی ازم دیما بروت۔ اور ادا مئے استیں کلچر ڈپارٹمنٹ استیں، کلچر ڈپارٹمنٹ ادا یک کردارے ادا بکن۔ اور مرچی برحال باز وشی بیت اور کہ ما اے نوجوانانی ہنر دیتاں اور شانی آرٹ ما دیتاں، مختلف کیٹیگری شان آرٹ بنائینتگ ات اور باز وشی بیت۔ تو ما گوشیں مئے دیگر محکمہ اور دیگر مئے استیں سماجی اور سوشل سنگت اے پروگرام چشیناں بار بزیرن اور نوجوانانی حوصلہ افزائی بکنن۔ منتوار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں پیسر ما شما منتوار آں کہ شما اتکگے مئے پروگرام ءَ کہ مرچی یوتھ فیسٹیول گوادر کہ 10 تاریخ ءَ شروع بوتگا و دیم پہ وتی آسری منزل ءَ جنزان ایں۔ مارا کوریج دئیگا اتکگے و ما اسپیشلی پروگرام ءَ بہر زورگا چہ پسنی ءَ، مئے پسنی سینڈ آرٹ سرکل انچو کہ ترا پشتا منی بورڈ گندگا کہ او حسین زیب صاحب ءِ برنا آرٹ ہوں گون مارا۔ من حسین زیب، بہار علی گوہر، ما سئیں کہ مئے تعلق چہ پسنی سینڈ آرٹ سرکل ءَ ایں۔ ما ہر وہدا اے وڑیں دیوانانی براہ بوتگاں، اے وڑیں دیوان آتکاں، پارٹیسپیٹ کتا، وتی ازم، وتی فن، وتی ہنر ءِ درانگازی کتا و مردماں سک باز تعریف کتا، مردماں سک باز دلبڈی داتا مارا۔ ما وتی کلیں چاروکیں عوام ءِ منتواراں دل ءِ جہلانکا کہ ہر وہدا مارا سپورٹ کناں، ہر وہدا مئے جوڑ کتگیں چیزاں ساڑاہاں، مئے فن و ازم ءِ تعریف ءَ کناں۔ و خاص صورت ءَ ما وتی اسپیشلی شمئے میڈیا برادرانی کہ شما مارا شریں کوریج دئے، مہلوک ءِ دیما مئے نمائندگی ءَ کنے، مئے آرٹ و ازم ءِ ہنر ءَ برے مہلوک ءِ ترا سر کنے شریں شکلے ءَ۔ چونکہ ما وتی آرٹانی متعلقہ شمارا گوشگ لوٹاں، سینڈ آرٹ کہ ما 2012 ءَ چہ اشی بندات کتا، شریں وڑے ءَ مردماں دوست داشتا، شریں وڑے ءَ مردماں دلبڈی داتا مارا۔ و اے سفر تنیگہ تک روان ایں۔ و اشی تہا ما دگہ یک دو مختلفیں جہت استاں، لہتے مختلفیں میڈیمانی ترا کار کتا۔ اولی سرا ما اسکیچ کہ جوڑ کتگا سید ظہور شاہ ہاشمی ءِ مزنیں سرپیسے ءَ تیاب ءِ دپا جوڑ کتگا۔ و آئی چہ بعد گل خان، تئی ناکو فیض محمد فیضک ءِ، نور خان بیزنجو، عطا شاد، ما شان اسکیچ تیاب دپا مزنیں سطح ءَ سرپیسے ءَ جوڑ کتگا۔ اے ہم مہلوک ءَ تا سک باز دوست داشتگا۔ آئی چہ انگا یک قدمے ما دیمترا در اتکاں، پیٹرن آرٹ و ایلیوژن آرٹ ما جوڑ کتا تیاب ءِ دپا کہ مطلب یک برے تو چارے حیران بے کہ اے چون بنائینتا، چون دیما تیا اوشتاتا۔ اے وڑیں لہتے نوکیں آرٹانی سرا کہ ما کار کتا، گڑا مردماں سک باز دلبڈی مارا داتا۔ نو سینڈ آرٹ کہ مرچی ادا ما ایشی ءِ درانگازی اتکگاں، ایشی ءِ بنائینگا جوڑ کنگا اتکگاں۔ اے اسکلپچر آرٹ اے۔ مرچی ما وتی آئی ءِ ٹاپک ما داتگا کہ وی لو آور کلچر، ما وتی کلچر، وتی دودمانا گوں مارا حب اے، محبت اے، دوستی اے۔ تو ما یک سروزے و یک دمبورگے جوڑ کتگا سینڈ آرٹ ءِ تہا، و باقی کشا حسین زیب صاحب ءِ برن آرٹ آں کہ دارا سوچی تو تصویر جوڑ کن، یک نوکیں قسم ءِ آرٹ اے۔ اے آرٹ تاکہ دار ءِ عمر است اے تو کاغذ، تصویر آئی سرا است اے، تصویر گار نہ بی۔ اے ہوں مردماں سک باز دلبڈی داتا، دوست داشتا۔ نوں ریسنٹلی مارا اسلام آباد ءَ ہوں دعوت رستا، پروگرام ءَ ما شتگاں، لوک ورثہ ءِ پروگرام ءَ وتی ازم ءِ درانگازی ما کتا۔ و ما پدا شما درستانی منت وارا کہ شما مارا ہر وہدا چارے و ساڑائے، مئے چیزانی تعریف ءَ کنے۔